دنیا شیر دومی بہار پیربند وجہ خود حج کمالان شیواشا یہ باغیں سردوین سیل فوروا ہر رنگا دلانی میل برکماشانی مختبر سرخیل وستگام پیشیگین رگام پر کیل گو کسا ہمراہ نبی بد فیل کرتگا گداری جہانا تیل پیرزار ہر وردہ دلیر کان دیورو پوشاک و حریر کان ہر روز کو مردان دادو گیر کان شوہری وادی چیر زیر کان شوہری وادی چیر زیر کان پیرزال درستان مستر و فیرین رنگ رخساری دائم نو سیرین بو آتھار پوپلو ہیرین حب برا روچی سنبئی سیری بہترین رنگ و سرکیاں زیری پن موضوع کو آمڑا مالی وجہ زیبدا ما رنگ کسان سالی متائی ہستے پہلو مکاری پگچی مرتی شرطنے چاری پگچے مرتی شرطنے چاری یکبری کنتی مرد غمواری عزت و آبرو و مڑا داری مال دنیا و نام نامداری دوسے روچا ڈول الگاری گیندی کی گوما رامگیں یاری محبت و دوستی و وفاداری نی جپا گشن نے جپا کشم پا گمو گمواری باز کن ٹگی دروگ مکاری کو چلو جورانی دمت نہاری وجہ سرگچل بنت پر گمو واری نی اوشتی یک کرہ سائل کنچاری اوشتی یک کرہ سائل کنچاری مردم کایاں واسط دیداری لگی ہر دیما گریو گوزاری گار بندور وجدنے باری قوم عزیزاں کسنکان یاری دور کن گوما کود کی بازی ٹگیو لچیو ہنر سازی ٹگیو لچی کن ہنر سازی کم کے آپا زت کن باگوازی کم کے آپا زت کن گوازی واری تری تو کئی پگل نازی نیستنی پروا شریعت قاضی نیستنی پروا شریعت قاضی کنواں ما پیشی زہمجنے گازی ررائیں بور مرکبو تازی وارتگن گداریں بلاہ نوشا دل منی حالی کی نبی چوشا وجہ ویل کتا اگلو دانشو ہوشا پہلوان تنبیرک بکش پوشا زیمرو راگندار گندل گوشا گوشتگیں گالاں گوشتگیں گپن دار گندل گوشا نشتگان باز وقت پراموشا نشتگان باز وقت پراموشا گوڑا جوڑتا چندے گال دلے جوشا ساز بکن شاگ سنلے سیما سیس بکن سوز و بلبلی الہان تاب من راضی مجلس و دیوان من دلہ ہے ہاتھ وران ارمان وجہ نیت منی رنجورین دلان درمان گفتا من کہراتین دپی گرمان گفتا من کہراتین تپی گرمان جوش کائیں چو سانوڑی گورمان دل عجب فکر و حاطری چاری کنواں ما پیشی نوبت و باری رارے بور و مرکب و سواری پل و گورمند و دل سرے مہری گروہ میدان و سیل دیداری بلے گپ دیوان شام ناہاری گندو کو وشات کو مڑا داری وجہ مجلسان رسیات کا مردم بازاری نیستا وحدہ زہر و آزاری کنت و بغض و پیل و مکاری ہر کسا ہستا تی قوم بنداری دوستی و ہم بند و شریداری غیرت و ایمان و حیاداری وعدہ و قول و آبرو داری دل منی لوٹو کے ہمار روچان پاگ شلوار و پیسری دوچان جل کالی و مہری کوچان سینے منی داغ مندلہ موچان دل نساڑی میں چونکنا یاران ماں ہمیں دنیائے گمان باران ماں کھجنگا پکے سوام بیاران شنگ تک دنیا دست لوچاران شنگ تک دنیا دست دلاران دنیا برباد کو لوچ بدکاران جاہل و بدین پساد کاران لالچ و کوران ٹھگ و مکاران مخبر و دوزو قوم خونواران ترگا ہنچو گور کو ہفتاران وجہ ترگا ہنچو گور کو ہفتاران چارے مردانی پہلو رفتاران بیخدین کپو کارو کرداران زندگار رسوا و شداواران زندگار رسوا و شداواران راج دیوانا موٹ شمساران راج دیوانا موٹ شمساران فرصت من نیست کی گپ منی بازاں دروگ نیا مرداں کے منے سازاں سیل کنے انی مرچی کے ہزار نازاں شیشوں سیل کنے مرچی کے ہزار نازاں مادر رودین شوق بازاں
مادر رورینا شوق انبازاں پاش کنا ٹیلفون وتی رازان پاش کنا ٹیلفون وتی رازاں آوتا ساہتی پرگومی سازان گوشم بندن چی نیکی الفاظاں وجہ بے امیدن چی عالمی وازاں فورن چی ٹالو عیب اعتراضاں صوب بیت روچو لال پرے بندی مات منا جلد شتیمات منا ناہاری بدے جلدی ڈکمی زولفو مہپنا رندی میں کبا جنتو پگومی کندی لونٹنگو سوری سوری سورکیاں پوندی لونٹنگو سوری سورکیاں پوندی صورتی آدیں کا وطا گندی سترگی بانو رپرے بندی پاد کے لوگا چادرہ چنڈی مات گلا روح کے پگومی کندی گوش کا او نازانی خیرات مندی بچہ ہم سرو کن تو نبیر راندی دیما مور کتر مردمی گندی دیما مور کتر مردمی گندی پاد کے چار کول دپا بندی اڑا ماتوتی لوگا وجدلو خیلین انچو کسا پوچ ڈوکگا نیلی درک پیمار رنگی پری لیلی مسرا کئی دی بستگا تیلی دے پر بازارا شتک سیلی ہر کجا تری کے دلی میلیں لکیاں پولنگو پتو گیلی لکیاں پولنگو پتو بیلی کھیت وتی نیو کیوتی لوگا دارے پڑولے مردگاں سرحالے بکاں وشی بدتمیز ہر دے مدپ کشی تیز کن نوکا گرند کن بشی ہند کا نیشن چو سگار راشی نی ہند کا نیشن چو سگار راشی داری پوچانو پت جا کو حلا داری پوچان پا جاک حلباشی غیرتو ایمانا بنات راشی چیکن رندہ چلیو چاشی اڑا وجہ چیکن رندہ چلیو چاشی دور مروچی گو ہر کسا سازین دروگ دوزیو سے لے الفاظین یہ ہما وقت ایک شر کار سازین گوش کا وہ فہمو کندان وازین گب ترہ معلوم اندلار رازین اگلا چھ فکر سر برا گوازین محترم رنگی جنک بازین اڑ سر سر بے عیب ہزار نازیں دنیا چھ شرینا نئی حالی مرد من در مرکن روان سالی دنیا چھ شرینا نئی حالی مرد من در مرکن روان سالی آنجن رنگ سرکیو لالی مارے میں کلان نکن حالی سیلہ پا بازار نرو مالی نیوڑا سیلہ پا بازار نرو مالی محکم مرد بستر و کالی حال کے پرہیز نی بدیم پیلا ہجبر پا بازار نرو سیلا ہر کسی دیما مشہوری نی ہر کسی دیما نشوری گوڑا عزت و آبرو و نبوری نی شردانہ کی دور جنینے گین واجہ و سردار میں محجبینے گئے واجہ و سرداری محجبینے گئے عزت و آبرو ہم نشینے گئے اڑا شرکینے تامی کی انگبینے گین ہر کسی چمہ ظاہرہ دیتا پیسری وشین دور بدل بیتا غیرت و ایمان ہم کنار بیتا اڑا حکمت برکت پیشتوار بیتا یہ وجہ ہم یہ تمام ہم قولو قرار بیتا اچمی دنیا یا فرار بیتا پرشتگین بوجی گا سوار بیتا منظر تو کا رب تو گار بیتا ایرشتو دریائے میار بیتا بیا کے ماوتی وقت و مدتی گوائیں وڈتر روچ شبتہار مائیں روشنی گار بھی شپی سیائیں نر پلن کبتا دست کوتائیں بیا تو لگا چار شیر بن جائیں احتیار مرچی دست روبائیں شر دانا کی دنیا رسیائیں بلے وشتی شر دانا کی دنیا رسیائیں تنگ بیتا کو پاما تنگ بیتا پاما مولک وطی پراہیں تنگ بیت ما پاما مولک وطی پرائیں نئی زرے تو کا مارا جاگائیں میں گریبانی ارض میں اللہ ہیں بس کمالاں کے مردوں بیگوائیں گریو گزاری و تمنائیں مشکل آسان دست مولائیں رحم کا برما آکے آگاہیں سلامتو وش وش دل باتے محنت وار